أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي لا يحمد على مكروه سواه، ونصلي ونسلم على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد. بۈگۈنكى دەرسىمىز سبب مشروعية القتال وأطوار تشريعه. ئىسلامىيەتتە ئۇرۇشنىڭكى يولغا قويۇلۇش سەۋەبى ۋە قانۇنلۇق قىلىنىپ بېكىتىلىشنىڭكى باسقۇچلىرى. تەشرىئ دېگەن قانۇنلۇق بولۇش باسقۇچلىرى، ئەتۋار دېگەن باسقۇچلار. يەنى ئۇرۇشنىڭكى دەسلەپ باسقۇچىدا شەرىئەت مۇنداق بىر بېكىتكەن. كېيىن ئاندىن مۇنداقراق قىلىپ بېكىتتى. كېيىن ئاندىن مۇنداقراق قىلىپ بېكىتتى. ۋە بۇ يەرگە قانۇنلۇق قىلىپ بېكىتىشنىڭكى نەچچە باسقۇچى بار دەيدۇ. لا نجد هنا مفرا من سرد بعض الأحداث. بەزى بىر ۋەقەلىكلەرنى تىزىپ سۆزلەشتىن قېچىپ قۇتۇلالمايمىز بۇ يەردە دەيدۇ. سەرد، تىزىپ كەلتۈرۈش دېگەن بولدى. دېمەك، بىز ئەمدى ئۇرۇشنىڭ يوللۇق بولۇشىنىڭ سەۋەبىنى بىز چۈشىنىش ئۈچۈن، يەنى بەزى بىر ۋەقەلەرنى بىر-بىرلەپ تىزىپ ئەكەلسەك، ئاندىن چۈشىنەلەيمىز. تىزىپ ئەكەلمەي چارە يوق ئۇنى چۈشىنىش ئۈچۈن. والأطوار التي مرت بها دعوة محمد صلى الله عليه وسلم ورسالته. مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئىسلام تەشۋىقاتى بېسىپ ئۆتكەن باسقۇچلار ۋە رىسالەت دېگەن شۇ پەيغەمبەرلىكى بېسىپ ئۆتكەن باسقۇچلار، لتكون شاهد صدق وبرهان يقين على أن محمدا صلى الله عليه وسلم لم يكن رجل بغي وعدوان. لتكون شاهد صدق. مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئىسلام تەشۋىقاتى بېسىپ ئۆتكەن ۋەقەلىكنى تىزىپ كېلىشىمىز نېمە ئۈچۈن؟ راستچىل بىر گۇۋاھچى بولۇش ئۈچۈن دەيدۇ. وبرهان يقين. كەسكىن بىز بىلىدىغان بىر بىلىمنى ئىسپاتلاپ بېرىدىغان بىر پاكىت بولۇش ئۈچۈن دەيدۇ. يەقىن دېگەن كەسكىن بىلىش دېگەن بولىدۇ. نېمىنى ئېنىق بىلدۈرىدىغان پاكىت دېسە، على أن محمدا صلى الله عليه وسلم لم يكن رجل بغي وعدوان. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھېچقاچان تاجاۋۇزچىلىق ۋە دۈشمەنلىك قىلىدىغان ئادەم ئەمەستى دېيىش ئۈچۈن ئاشۇنداق ئىسلام تەشۋىقاتىنىڭ باسقۇچلىرىنى بايان قىلىشىمىز لازىم. ولم تكن رسالته وسيلة للاستيلاء والقهر والقتال والغلب للتوسع في الحكم مثلا. ئۇنىڭ پەيغەمبەرلىكى ئىگىلىۋېلىش، ئىستىلا دېگەن، والقهر دېگەن بوزەك قىلىش، ئېزىش دېگەندەك، والقتال ئۇرۇش، جېدەللىشىش، والغلب باشقىلارنى يېڭىۋېلىش. نېمە ئۈچۈن؟ للتوسع في الحكم مثلا. باشقىلارنى مەغلۇپ قىلىپ، ئۆزىنىڭ ھۆكۈمرانلىقىنى كېڭەيتىش، تېررىتورىيەنى كېڭەيتىش ئۈچۈن ئەمەس ئىدى دەيدۇ. يەنى كېڭەيتىش ئۈچۈن بىر چارە ئەمەس ئىدى دەيدۇ. بۇ پەيغەمبەرلىكنى شۇنىڭغا ۋاسىتە قىلىۋالغاندەك بىر ئەھۋال يوق. ومعلوم للجميع، ھەممەيلەنگە مەلۇمكى، أن محمدا صلى الله عليه وسلم لم يقصد يوما الحصول على دنيا الناس. بىر كۈنمۇ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كىشىلەرنىڭ دۇنياسىنى ئىگىلىگەن بولسام دەپ ئۇنداق بىر مەقسەت قىلمىغان. ولم يخطر بباله عرض تافه من مال أو جاه أو سلطان. مال-مۈلۈك ياكى يۈز-ئابرۇي ياكى بىر ھوقۇق يا پادىشاھلىق قاتارلىق قىممەتسىز مۇشۇنداق مال-ماتا نەرسىلەر خىيالىغىمۇ كەپ باقمىغان. خطر ببال دېگەن خىيالىغا كەلدى، كۆڭلىگە كەلدى دېگەن. خاۋاتىر دەيمىز، كۆڭلىگە كەپ قالغان نەرسە. تافىھ دېگەن قىممەتسىز، تايىنى يوق. لقد شرع محمد صلى الله عليه وسلم يكلم الناس في الإسلام. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كىشىلەرگە ئىسلامىيەت ھەققىدە سۆزلەپ بېرىشكە باشلىدى. تەشۋىقاتنى، شەرئە دېگەن ئەمدى باشلىدى دېگەن. ويعرض عليهم الدين الذي أرسله الله به. ئاشۇ مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە ئاللا تائالا ئەۋەتكەن ئاشۇ دىننى كىشىلەرگە سۇنۇشقا باشلىدى، كۆرسىتىشكە باشلىدى. وكان ذلك في بطن مكة سرا. بۇ ئىش ئاشۇ مەككىنىڭ ئىچىدە، باتنى مەككە دېگەن مەككىنىڭ ئىچىدە، مەككە ئويمانلىقىدا مەخپىي ئېلىپ بېرىلغان. لمدة 3 سنين، يەنى 3 يىلغىچە مەخپىي ئېلىپ بېرىلغان. أخذت فيها الدعاية للإسلام تنتشر في مكة. ئاشۇ 3 يىل ئىچىدە ئىسلام ئۈچۈن تەشۋىقات، دىئايە دېگەن تەشۋىقات. ئىسلام تەشۋىقاتى مەككىدە تارقىغانتى دەيدۇ. باتنى مەككە دېگەن مەككىنىڭ ئىچى دېگەن بولىدۇ. مەككە ئويمانلىقى دېگەن بولىدۇ. ببطن مكة دەپ قۇرئان كەرىمدە بار. وتعمل عملها في أصحاب القلوب الكبيرة. كۆڭلى كوكسى كەڭ شەخسلەر ئارىسىدا ئۇ كارامىتىنى كۆرسەتكىلى تۇردى. وتعمل عملها دېگەن بۇ رەسمىي ئەمدى ئىشىنى قىلىشقا باشلىدى دېگەن، بۇ يەردە تعمل عملها دېگەن بىر خىل مۇبالىغە بار. يەنى كارامىتىنى ئۆزىنىڭ كۈچىنى كۆرسەتكىلى تۇردى. فسرعان ما كانوا يتركون جاهليتهم الأولى. شۇنىڭ بىلەن، ھەمىشەدە، شۇنىڭ بىلەن ئۇلار ئۆزلىرىنىڭ ئىلگىرىكى، دەسلەپكى جاھىلىيەتلىرىنى تېزلا تاشلاشقا باشلىدى. ويعتنقون الدين الجديد. ۋە يېڭى دىنغا كىرىشكە باشلىدى. ئەتەنەق دېگەن دىنغا كىردى، دىنغا ئېتىقاد قىلىشقا باشلىدى دېگەن. يەنى يېڭى دىننى قوبۇل قىلىپ، شۇ دىنغا كىرىشكە باشلىدى. ويلتقون في حب وإعجاب حول رسولهم صلى الله عليه وسلم. ۋە سۆيگۈ مۇھەببەت ۋە ھەيرانچىلىقتا، ئەجەب دېگەن ناھايىتى يارىتىپ قالغان، ھەيران ھەس بولغان ھالەتتە ئۆزىنىڭ پەيغەمبىرى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەتراپىغا ئۇيۇشقا باشلىدى. ويشرحون في حذر أصول فكرتهم. ناھايىتى ئاگاھ بولغان ھالەتتە ئۆزلىرىنىڭ ئىدىيەسىنىڭ يىلتىزلىرىنى ئىزاھلاشقا باشلىدى. وآيات الكتاب التي تتلى عليهم. ۋە ئۇلارغا تىلاۋەت قىلىنىۋاتقان كىتاب، يەنى قۇرئان كەرىمنىڭ ئايەتلىرىنى باشقىلارغا چۈشەندۈرۈشكە باشلىدى. ولما أمر الرسول صلى الله عليه وسلم، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇيرۇلغان چاغدا دېدى. نېمىگە؟ أن يجهر بالدعوة، ئىسلام تەشۋىقات، بالدعوة دېگەن، ئەددەۋە مۇشۇ يەردە مەرىپە كەلگەندىكىن ئىسلام تەشۋىقاتى. تەشۋىقاتنى ئەمەس، ئىسلام تەشۋىقاتىنى ئوچۇق ئاشكارا قىلىشقا بۇيرۇلغان ۋاقتىدا، فاصدع بما تؤمر وأعرض عن المشركين دەپ ئايەت چۈشكەن چاغدا ئوچۇق ئاشكارا ئىسلام تەشۋىقات قىلىشقا بۇيرۇلدى. أظهرها، ئۇنى ئاشكارىلىدى. على ملأ مكة، مەككە چوڭ كاتتىباشلىرىغا ئاشكارىلىدى ئۇنى دەيدۇ. مەلە دېگەن چوڭ كاتتىباشلار دېگەن. شۇ سورۇننىڭ بېشىغا كىيىپ ئولتۇرغان مۇنداق چوڭ كىشىلەر دېگەن. من فوق جبل الصفا، سافا تېغىنىڭكى ئۈستىدە تۇرۇپ، مەككە جامائىتىگە، ئاھالىسىگە ئۇنى ئوچۇق ئاشكارىلىدى. القريب من المسجد الحرام، ئاشۇ تاغ مەسجىدى ھارامغا يېقىن تاغ ئىدى دەيدۇ. وآذن بطون قريش ورجالها، ۋە قۇرەيشنىڭ جەمەت ئايماقلىرىغا، بۇتۇن دېگەن جەمەت ئايماقلار. بۇ بۇتۇن ھەممىسى بىر توپلاشسا قەبىلە بولىدۇ. قەبىلىلەر نەچچىسى توپلاشسا شەئب بولىدۇ. يەنى بەنۇ ھاشىم، بەنۇ ئابدۇماناف دېگەندەك ئاشۇنداق باتنىلار، ئايماقلار، ئۇرۇق ئايماقلار. قۇرەيشنىڭ ئۇرۇق ئايماقلىرىغا ۋە ئۇنىڭ ئادەملىرىگە ئۇقتۇردى دەيمىز. ئەزەنە دېگەن ئۇقتۇرۇش ئېلان قىلدى. بأنه نذير لهم بين يدي عذاب شديد. ۋە قاتتىق ئازاب كېلىشتىن بۇرۇن ئۇلارغا كەلگەن بىر ئاگاھلاندۇرغۇچى ئىكەنلىكىنى بىلدۈردى. بين يدي دېگەن ئالدىدا دېگەن. فهاجت مكة وماجت. مۇشۇ ئۇقتۇرۇش بىلەن مەككە ئاستىن ئۈستۈن بولۇپ كەتتى. ئۆرتە بولۇپ كەتتى. داۋۇل بولۇپ كەتتى. ماجەت دېگەن مەۋجدىن، يەنى دولقۇنلاپ كەتكەن. ھاجەت دېگەن ھاياجان دەيمىزغۇ، قوزغىلىپ كەتكەنلىكىنى بىلدۈرىدۇ. وأعلن صناديدها، ۋە ئۇنىڭ كاتتىباشلىرى، كاتتىلىرى دېگەن سانادىد، ساندىد. بىر قېتىم ئوقۇدۇق بىز سانادىد. مەككىنىڭ چوڭلىرى نېمىنى ئېلان قىلدى؟ العداء، دۈشمەنلىك ئېلان قىلدى. دۈشمەنلىك جاكارلىدى. لمحمد صلى الله عليه وسلم ودينه الجديد. مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ۋە ئۇنىڭ يېڭى دىنىغا دۈشمەنلىكنى جاكارلىدى. وحزن محمد الرسول صلى الله عليه وسلم لهذا الإعراض المقرون بالتكذيب والتحدي من قومه وعشيرته. ئۆزىنىڭ قەۋمى ۋە ئەشىرىتى، ئەشىرە دېگەنمۇ قەبىلىسى دېگەن. ئۆزىنىڭ قەۋمى ۋە قەبىلىسىدىن كەلگەن يۈز ئۆرۈش ئۈچۈن پەيغەمبەر مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئىچى پۇشتى دەيدۇ. ئەمدى بۇ يۈز ئۆرۈش نېمە بىلەن بىللە كەلگەن دېسە، مەقرۇن بىتتەكزىب. يۈز ئۆرۈش ھازىر يالغانچىغا چىقىرىش بىلەن بىللە، يەنە تەھەددى بىلەن بىللە، يەنى تەھەددى دېگەن جەڭ ئېلان قىلىش، مەيدە قېقىش دېگەن. نوچى بولساڭ مۇنداق قىلىپ باققىنە دېگەن تەھەددى بولدى. مەسىلەن، قۇرئان كەرىم ئەرەبلەرگە تەھەددى قىلدىغۇ. فأتوا بسورة من مثله، يەنى بعشر سور مثله دەپ. نېمە؟ قولۇڭدىن كەلسە، مەسىلەن، قىلىپ باققىنە. تەھەددى بۇ. مەيدان ئوقۇدى دەيدۇ تۈركلەر. وعلى رأسهم عمه أبو لهب. ئۇلارنىڭ بېشىدا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ تاغىسى ئەبۇ لەھەبمۇ بار. مع أنهم هم الذين كانوا بالأمس القريب. ئۇلار تېخى يېقىنقى ئۆتمۈشلەردە، بالأمس القريب، تېخى تۈنۈگۈن ئۇلار شۇنداق تۇرۇقلۇق دەيدۇ. قانداق؟ يلقبونه الصادق الأمين. يەنى تېخى تۈنۈگۈن يېقىنقى كۈنلەردە ئاشۇ قۇرەيش مۇشرىكلىرى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ئەس-سادىقۇل ئەمىن دەپ لەقەم قويغانلىق تۇرۇقلۇق. رەسۇلۇللا ئىسلام تەشۋىقاتىنى شۇنداق كەلگەندىكىنلا يالغانچى بۇ دەپ چىقاردى. مەنە دېگەن شۇنداق تۇرۇقلۇق. شۇنداق بولۇشىغا قارىماي، غير أن الله واساه. لېكىن شۇنداقتىمۇ ئاللا تائالا ئۇنىڭغا تەسەللى بەردى. واساه دېگەن مۇۋاسا، تەسەللى بەردى. فأبان له بواطن أولئك المكذبين. تەسەللى بېرىپ، ئاشۇ يالغانچى قىلىپ چىقارغۇچىلارنىڭ ئىچكى دۇنياسىنى پاش قىلىپ بەردى. ئەبانە دېگەن ئېچىپ تاشلىدى، ئاشكارىلىۋەتتى. وأنزل عليه قوله. ۋە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مۇشۇ ئايىتىنى نازىل قىلدى. قد نعلم إنه ليحزنك الذي يقولون. ئۇلارنىڭ دېگەن گەپلىرى سېنىڭ ئىچىڭنى پۇشۇرىدىغانلىقىنى ئوبدان بىلىمىز دېمەكچى، ھە؟ فإنهم، ھەقىقەتتە ئۇلار، لا يكذبونك، سېنى يالغانچى قىلىپ چىقارمايدۇ. ولكن الظالمين، لېكىن بۇ زالىملار، بآيات الله يجحدون، ئاللانىڭ ئايەتلىرىگە تانىدۇ. قانداق تانىدۇ؟ يالغانغا چىقىرىش بىلەن تانىدۇ دېمەك. بآيات الله يجحدون، ئەسلى بە ھەرپى كەلمەيدۇ ئەسلىدە. يجحدون آيات الله دەيمىز. ھە؟ يجحدون آيات الله. لېكىن يالغانچى قىلىش دېگەن مەزمۇننى ئۆز ئىچىگە ئالغانلىقتىن، بە، يەنى يكذبون بآيات الله دېگەندەك مەزمۇن بار مۇشۇ يەردە. ھەم تېنىش، ھەم يالغانغا چىقىرىش ئىككىسى بۇنداق. مەسىلەن، سمع الله لمن حمده دېگەندەك. سمع الله من حمده ئەسلى. ھە؟ ھەمدە ئېيتقان كىشىنى ئاللا تائالا ئاڭلىدى دېگەن. لېكىن لمن حمده دېگەن بۇ ئىستىجابە مەنىسى بولغاچقا، يا قوبۇل مەنىسى بولغاچقا، يسمع الله من حمده ويستجيب له ويقبل دېگەندەك بۇنداق بىر مەزمۇن بار. قوبۇل مەنىسى. ئۇلار ئايەتنىڭ راستلىقىنى بىلىدۇ، لېكىن يالغانچى قىلغان گەپمۇ يا ئۇلار بىلمەي تۇرۇپ يالغانچى قىلغان گەپمۇ؟ رەسۇلۇللانى يالغانچى دېدى بۇلار. لېكىن ئاللا تائالا سېنى يالغانچى دېمەيدۇ بۇلار ئەسلى ھەقىقەتتە. مەسىلە سەندە ئەمەس. سېنىڭ يالغانچى ئەمەسلىكىڭنى بىلىدۇ. لېكىن بۇنىڭ ئەسلى مەقسىتى ئاللا تائالانىڭ ئايەتلىرىنى يالغانغا چىقىرىش. بۇنىڭ كاشىلىسى سەن بىلەن ئەمەس. بىز بىلەن. ھە، بىز بىلەن بۇنىڭ كاشىلىسى دېمەكچى. دېمەك، بۇ تەسەللى ئەمدى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە تەسەللى. ئېغىر گەپ كەتمىسۇن دەپ بەرگەن تەسەللى بۇ. وبذلك أصبح على محمد صلى الله عليه وسلم أن يمضي في تبليغ دعوته. ئۇنداق رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىسلام تەشۋىقاتى، دىن يەتكۈزۈش يولىنى داۋاملاشتۇرۇۋېرىشى كېرەك بولدى. مېڭىۋېرىش كېرەك. تەسەللى بېرىپ، سەن كۆڭلۈڭنى يېرىم قىلما. بۇنىڭ مەقسىتى ساڭا ئۇنداق دېيىش ئەمەس. ئەسلى مەقسىتى بىزنىڭ ئايەتلىرىمىز. يەنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يەنى تەشۋىق قىلىپ مېڭىۋېرىش كېرەك بولدى دەيدۇ. ياق، مەككە مۇشرىكلىرى. وأن يجتاز ما يلقى أمامه من صعاب وعقبات. ئالدىدا ئۇچراتقان توساق، قىيىنچىلىقلاردىن ئاتلاپ ئۆتۈش كېرەك بولدى دېسەك. وعلى المؤمنين برسالته. ئەمدى رەسۇلۇللانىڭ پەيغەمبەرلىكىگە ئىشەنگەن مۆمىنلەر قانداق قىلىش كېرەك بولدى؟ أن يثبتوا ويصبروا. ساباتلىق بىلەن مۇستەھكەم تۇرۇپ، سەۋر-تاقەت قىلىش كېرەك بولدى. وفاء بحق الإيمان. بۇ ئىماننىڭ ھەققىنى جايىدا ئادا قىلىش جەھەتتىن شۇنداق قىلىش كېرەك. وتركيزا لدعائم البنيان. ۋە بىنانىڭكى تۈۋرۈكلىرىنى ئوبدان قاداش جەھەتتىن. تەركىز دېگەن مەسىلەن، بىر نەرسىنى يەرگە تىكسەك، قادىساق، رەكەزە دېگەن بولىدۇ. مەسىلەن، يەرگە قوزۇقنى ئوبدان قاقىمىزغۇ؟ ھە، رەكەزە. في الركاز الخمس دېگەندەك. يەرگە پاتۇرۇپ كۆمۈلگەن نەرسىنى رىكاز دەيمىز. يەنى بىنانىڭ تۈۋرۈكلىرىنى يەرگە ئوبدان مۇستەھكەم بېكىتىش ئۈچۈن دەيدۇ. وحفاظا على مصلحة الأجيال المقبلة، ۋە كېلەچەكتىكى ئەۋلادلارنىڭ مەنپەئەتىنى قوغداش ئۈچۈن. فإن هؤلاء السابقين أصول عريقة لامتداد الرسالة إلى الأجيال من بعدهم. چۈنكى ئاشۇ ئىلگىرىكىلەر، پەمشە چۈنكى دېگەن بۇ. يەنى كېلەچەكتىكى ئەۋلادلارنىڭ مەنپەئەتىنى كۆزلەش ئۈچۈن دېدىغۇ. چۈنكى ئىلگىرىكىلەر، ساھابە كىراملار قانداق كىشىلەردى؟ ئۇلاردىن كېيىن كېلىدىغان ئەۋلادلار ئۈچۈن ئاشۇ پەيغەمبەرلىك تەشۋىقاتىنىڭ شۇ يەرلەرگە يېتىپ بېرىش ئۈچۈن نېمە ئىدى؟ بۇ خۇددى يىلتىزغا ئوخشايتتى دەيدۇ. ئەرىقە دېگەن چوڭقۇر چۆككەن دېگەن. چوڭقۇرلاپ يىلتىز تارتقان يىلتىزلارتى دەيدۇ. يىلتىز ئورنىدا ئىدى بۇلار. حتى تعم المشارق والمغارب. تاكى ئەڭ ئاخىرىدا بۇ ئىسلام تەشۋىقاتى مەشرىق ۋە مەغرىب، پۈتۈن دۇنيانى، مەشرىق ۋە مەغرىب دېگەن پۈتۈن دۇنيانى ئومۇميۈزلۈك قاپلاپ كەتكەنگە قەدەر كېلەچەكتىكى ئەۋلادلارغا مۇشۇ پەيغەمبەرلىك تەشۋىقاتىنى يەتكۈزۈپ بېرىدىغان يىلتىزلارتى. خۇددى مانا شاخلىغا سۇ توشۇپ بېرىدىغان يىلتىزلارغا ئوخشاش. ئاشۇنىڭ داۋامى دېگەن. پەيغەمبەرلىكنىڭ داۋامى. يەنى سوزۇلۇش دەيمىزغۇ، ئىمتىداد دېگەن. شۇنىڭ داۋامى. وإزاء صلابة اليقين، ئىزا دېگەن قارشىلىقىدا، ئۇدۇلىدا، يەقىن، شەكسىز بىلىم، كەسكىن ئېتىقادنىڭ مۇستەھكەملىكىنىڭ قارشىلىقىدا، سالابە دېگەن مەزمۇنلۇقى. وروعة الاستمساك بهذا الدين، مۇشۇ دىننى چىڭ تۇتۇشنىڭكى گۈزەللىكىدە، راۋا دېگەن گۈزەللىك دېگەن بولىدۇ. ياكى شۇنىڭدىن چۆچۈشتە دېسەك، راۋا دېگەن قورقۇنچتىن بولىدۇ. شۇنىڭ قورقۇنچلۇقىدا قارار مۇشرىكۇ مەككە، مەككە مۇشرىكلىرى مۇنداق قارار قىلدى. محاربة الإسلام، ئىسلام بىلەن كۈرەش قىلىشنى قارار قىلدى. ئىسلامغا قارشى جەڭ قىلىشنى قارار قىلدى. ئىسلام بىلەن ئۇرۇشنى قارار قىلدى. وإيذاء الداخلين فيه بألوان النكال والإيلام. ۋە ئاشۇ ئىسلامغا كىرگەن كىشىلەرگە تۈرلۈك ئازاب-ئوقۇبەت ۋە قىيناش تۈرلىرى بىلەن ئازار بېرىشنى قارار قىلدى. نىكال دېگەن ئازابلاش. نكالا من الله. ئىلام دېگەنمۇ قاتتىق قىيناش، ئاغرىتىش. فزلزلوا الأرض تحت أقدامهم. شۇڭا ئۇلار زېمىننى ئاشۇ دىنغا كىرگەن يېڭى مۇسۇلمانلارنىڭ پۇتىنىڭ ئاستىدا مىدىرتىۋەتتى، تەۋرىتىۋەتتى. يەنى بۇلارنى يىقىتماقچى ئەسلى مەقسەت. وحرقوا بالحديد المحمى أجسامهم. قىزىتىلغان تۆمۈرلەر بىلەن ئۇلارنىڭ جىسىملىرىنى كۆيدۈردى. وبعض أطرافهم، ۋە بەزى قول پۇتلىرىنى، ئەتراف دېگەن قول پۇتلارنى دەيمىز. قول پۇتلىرىنىڭ بەزى جايلىرىنى كۆيدۈرگەن بولدى. واستباحوا دماءهم وأموالهم، ئۇلارنىڭ قانلىرى ۋە مال-مۈلكىنى مۇباھ سانىدى. قاندا بۇلاپ تالىساق بولىدۇ دەپ. وتألفت جماعة للاستهزاء بالإسلام ورسوله. ۋە ئۇلاردىن بىر گۇرۇپ تەشكىللىنىپ، ئىسلامىيەتنى ۋە ئۇنىڭ پەيغەمبىرىنى مەسخىرە قىلىشقا ئۇلاردىن بىر گۇرۇپ تەشكىللەندى. والسخرية والتحقير بأتباعه. ۋە ئاشۇ دىنغا ئەگەشكۈچىلەر، يەنى رەسۇلۇللاغا ۋە ئىسلامىيەتكە ئەگەشكۈچىلەرنى ھاقارەتلەش ۋە ئۇلارنى مەسخىرە قىلىش ئۈچۈن بىر گۇرۇپ تەشكىللەندى. واتهموا محمدا نفسه بالجنون والشعر والكهانة والسحر. ۋە مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئۆزىنىمۇ ساراڭلىق بىلەن، شائىرلىق بىلەن، كاھىنلىق بىلەن، يەنى پالچىلىق بىلەن ۋە سېھىرگەرلىك بىلەن قارىلىدى. تۆھمەت قىلدى دېمەكچى. قارىلىدى دېسەك. وصبوا جام غضبهم على المؤمنين. ۋە ئۇلارنىڭ غەزىپى قاچىلانغان شۇ جامنى، يەنى بىر غەزەپ، مەسىلەن، بىر جامغا قاچىلانغان بولسا، غەزىپى قاچىلانغان قاچىنى مۆمىنلەرنىڭ ئۈستىگە تۆكتى دېمەكچى. پۈتۈن ئاچچىقىنى مۆمىنلەردىن ئالدى دېگەندەك، ھە؟ بۇ ئىبارىنى ئۇنداق كەلتۈردۈم. بۇ غەزەپنى بىر قاچىغا قاچىلىغىلى بولمايدۇ. لېكىن شۇنداق دېمەمدۇ؟ ئەمدى بىر تەسەۋۋۇر قىلساق، بۇ ئاچچىقى، پۈتۈن غەزەپ ئاچچىقىنى ئۆچمەنلىكىنى قاچىلىغان بىر قاچىلىق بارسا، بۇنى شۇنداقلا مۆمىنلەرنىڭ ئۈستىگە تۆككەندەك. يەنى مۆمىنلەردىن قاتتىق ئۆچ ئېلىش ئۈچۈن قېيىشتى دەيدۇ. حتى ألجأوهم، ئاخىرى ئۇلارنى مەجبۇر قىلدى. نېمىگە؟ إلى الخروج، چىقىشقا. والهجرة إلى أرض الحبشة، مەككىدىن چىقىپ كېتىپ، ھەبەشىستان زېمىنىغا ھىجرەت قىلىشقا مەجبۇر قىلدى. يەنى مەككىدە تۇرالمىدى مۆمىنلەر. ھەبەشىستانغا ئىككى قېتىم ھىجرەت قىلغان. ومع كل ذلك، ئاشۇنداق ئوساللىقلارنىڭ ھەممىسى تۇرۇقلۇق، ظل محمد صلى الله عليه وسلم كالجبل الراسخ. مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناھايىتى مۇستەھكەم بېكىتىلىپ كەتكەن ئاشۇ تاغقا ئوخشاش نېمە ئىش قىلىپ تۇردى؟ يصب الثقة في قلوب رجاله بمكة. مەككىدىكى ئۆزىنىڭ ئاشۇ ئوغلانلىرىنىڭ دىللىرىغا ئىشەنچ قۇيۇپ، مۇستەھكەم تاغدەك تۇردى. دېمەك، ئۇلار ئۆچمەنلىكنى تۆكەتتى، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىشەنچ قۇيۇپ سۇغۇرۇپ تۇردى. دىلىنى ئىشەنچ بىلەن سۇغۇرۇپ تۇرغاندەك. ويفيض عليهم ما أفاض الله على فؤاده من أمل رحب في انتصار الإسلام. ئاللا تائالا ئۇنىڭ دىلىغا تۆككەن ئىسلامنىڭكى نۇسرەت قازىنىدىغانلىقىدا بولغان كەڭ ئىشەنچنى مۆمىنلەرنىڭ دىللىرىغىمۇ قۇيۇشقا باشلىدى. يەنى ئاللا تائالا پەيغەمبەرنىڭ دىلىغا ئىسلامىيەت چوقۇم نۇسرەت قازىنىدۇ دېگەن بىر ئۈمىدنى سالغان دەيلى. كەڭ ئۈمىد ھەمدە ناھايىتى چوڭ ئۈمىد بار. مۇشۇ ئۈمىدنى مۆمىنلەرنىڭ دىلىغا سالغان، ئۇلارنىڭ ئۈمىدۋار قىلىپ، سەۋر قىلىڭلار، چىداڭلار، ئىسلام چوقۇم نۇسرەت قازىنىدۇ. بىر قېتىم ئاشۇ ئاممار ئىبن ياسىر، مەسىلەن، بەزى ساھابىلەر رەسۇلۇللا كەبىنىڭ ئەتراپىدا ئولتۇرغان ۋاقتىدا رەسۇلۇللاغا دەرد تۆكۈپ كەلگەن. ئەي رەسۇلۇللا، بىزگە دۇئا قىلسا بولمامدۇ؟ بىزگە نۇسرەت تىلىسە بولمامدۇ؟ بىزگە مۇشۇنداق قىلىنىۋاتقان ئازاب-ئوقۇبەت، قىيىن-قىستاقلارنى ئۆزى كۆرۈپ تۇرۇۋاتىدىغۇ دېگەن چاغدا رەسۇلۇللا ئاچچىقلاپ كەتكەن. نېمە دېگىنىڭلار بۇ؟ سىلەردىن ئىلگىرىكى قەۋملەر ھەرە بىلەن مۇشۇ چېكىسىدىن تارتىپ ئاشۇ ئاياغقا قەدەر تىلىنەتتى، دىندىن ياندۇرۇلۇش ئۈچۈن. ئۇلار دىننى قەتئىي يانمىغان. لېكىن سىلەر ئالدىراپ كېتىدىغان قەۋم. مەسىلەن، بىر دۇئا قىلسا پەيغەمبەر، ئاللا تائالا كاپىرلارنى شۇنداق ھالاك قىلىۋېتىپلا، مۇسۇلمانلارنى ھۆكۈمران قىلىپ قويۇپلا قىلسا ئىش تۈگەيتتى، شۇنداقمۇ؟ لېكىن بۇ دۇنيا ھاياتى سىناق ھاياتى بولغاچقا، ئاشۇنداق پىداكارلىقنى قىلىپ، جىنازىنى قىلىپ، تىرىشچانلىق كۆرسىتىپ، تىرىشچانلىق كۆرسىتىپ، ئەسكىلىك قىلغانلار ئەسكىلىكىنى كۆرسەتسە، ئاللا تائالانىڭ ئەدلى، مەرھەمىتى بىلەن ئەسكىگە ئەسكىچە، ئوبدان ئوبدانچە جازا مۇكاپات بېرىدىغان سىناق دۇنياسى بولغاچقا، مۆمىنلەرنىڭ ئۆزىنىڭ پىداكارلىقلىرى بىلەن ئىسلامىيەتنىڭ نۇسرەت قازىنىشى تەبىئىي يول بىلەن بولۇشى تۇرغان. وليمحص الله الذين آمنوا ويمحق الكافرين. تەمھىس دېگەن ئاشۇنداق ياخشى بىلەن ناچارنى ئايرىپ. مەسىلەن، ئادەتتە ھەممەيلەن شارائىتى شۇنداق ياخشى، ئالدىراش ئەمەس، ۋاقتىمۇ كەڭرى، ئىقتىسادىي جەھەتتىن شۇنداق كەڭرى بولغان چاغدا ھەممە ئاغىنە-بۇرادەرلەر ناھايىتى ھەممەيلەنگە ياخشى مۇئامىلە قىلىدۇ، شۇنداقمۇ؟ ئەمما قايسى ھەقىقىي دوست بىزگە، قايسى جان كۆيەر دوست ئەمەس، بۇنى بىز بىلەلمەيمىز. لېكىن ھەممەيلەننىڭ بېشىغا ئېغىر كۈنلەر كەلگەن چاغدا، ھەممەيلەن ئالدىراش، ۋاقىت چىقىرالماي قالغان، پۇل تاپالماي قالغان، ناھايىتى ھايات ھەلەكچىلىككە قىيناۋاتقان مۇنداق چاغدا، ئاداش، مېنىڭ ئانام دوختۇرخانىدا يېتىپتۇ، تېز كېلىڭلار، يا پۇل لازىم دېسە، شۇ ئاغىنىدىن يا بىر ئىككىسى ئاران ئىنكاس قىلىشى مۇمكىن، شۇنداقمۇ؟ باشقىلار ھەممىسى كەلمەيدۇ. داۋامكى شۇ چاغدا ئاندىن بۇ ئاغىنىنىڭ ھەقىقىي ئاغىنە، ئاغىنە ئەمەسلىكىنى شۇ چاغدا ئايرىۋالغىلى بولىدۇ. لېكىن نورمال ئۇندا ھەممە شارائىت ياخشى چاغدا ھەممىدە ئۇندا. داۋامكى مۇشۇنداق قىيىن كۈنلەر كەلسە مۇسۇلماننىڭ بېشىغا، ھەقىقىي مۆمىن بىلەن يالغان مۆمىننى ئايرىغىلى بولىدۇ. رەھىب دېگەن كەڭرى دېگەن بولىدۇ. أمل رحب في انتصار الإسلام. ئىسلامنىڭكى نۇسرەت قازىنىشىدا كەڭ ئۈمىد. وأن حزب الله هم المفلحون. يەنى ئاللا تائالانىڭ پارتىيىسى نىجاتلىققا ئېرىشكۈچىلەر ئىكەنلىكىدە كەڭ ئۈمىد دەيدۇ. ئاشۇنداق ئۈمىدنى ئاللا تائالا دىلىغا سالغان بولغانىكەن، پەيغەمبىرى مۆمىنلەرنىڭ دىلىغا ئۈمىد سېلىپ تۇردى. يەنىكى رەسۇلۇللا شۇ چاغدا ھەبەشىستانغا ئىككى قېتىم ھىجرەت قىلمىدى. رەسۇلۇللا مەككىدە قالدى. ئىسلام تەشۋىقاتى، ئىسلام خىزمىتى تەقەززا قىلىپ قالسا، ھەممە ئادەم ھىجرەت قىلىشى كېرەك ئەمەس. بەزىدە قېلىپ قېلىشى لازىم. تەۋەجەدە مۇشرىكۇ مەككەتە، شۇلار مەككە مۇشرىكلىرى قانداق ئەھۋالنى كۆردى؟ ئەننە بەتشەھۇم بىل مۇستەزئەفىنە لەم يەنجەھ. ئۇلارنىڭكى ئاجىز بىچارە مۇسۇلمانلارنى قىينىشى دەيدۇ مۇشۇ. بەتش دېگەن ئەسلىدە قاتتىق تۇتقانلىقىنى بىلدۈرىدۇ. بىرسىنى بۇياندىن ۋاق تۇتۇپلا، شۇنداق تۇتۇپلا يۇلۇپ ئالساق، بۇ بەتش بولىدۇ. ئىننە بەتشە رەببىكە لەشەدىد. ۋە بەتەشتۇم بەتەشتۇم جەببارىن. ئاشۇ ئاجىز بىچارىنى قاتتىق قوللۇق بىلەن قىيىن قىستاق قىلىشىنىڭ مۇۋەپپەقىيەت قازانمىغانلىقى، نەتىجە كەلتۈرمىگەنلىكىنى كۆردى. ۋەجەدە دېگەن مۇشۇ يەردە كۆردى، ئۇچراتتى دېسەڭ. وأن وسائل التهكم والسخرية لم تفلح. مەسخىرە قىلىش، زاڭلىق ئېتىش چارىلىرى نەتىجە بەرمىگەنلىكىنى كۆردى. فإن أحدا، چۈنكى مانا قانداق نەتىجە بەرمىدى؟ چۈنكى فإن أحدا ممن أسلم، مۇسۇلمان بولغانلاردىن بىر كىشىمۇ لم يرتد عن دينه، دىنىدىن يېنىپ كەتمىدى. بعد أن شرفه الله به، ئاللا ئۇنى ئىسلام دىنى بىلەن شاراپەتلەندۈرگەندىن كېيىن دىنىدىن يېنىپ كەتكەن ئەھۋال بولمىدى. بل كان المسلمون يزيدون، بەلكى مۇسۇلمانلار داۋاملىق سانى ئېشىپ تۇرغانتى. سانى ئازايماي ئېشىپ تۇرغان. شۇڭا ئەبۇ سۇفياندىن ئاشۇ ھېراقل سورىغان چاغدا، ئەگەشتى، كۆپىيىۋاتامدۇ، ئازىيىۋاتامدۇ دېگەن چاغدا، داۋاملىق كۆپىيىپ تۇرۇۋاتىدۇ دېگەن. ومن أجل ذلك، بۇ سەۋەبتىن، فكروا في أسلوب آخر، باشقا بىر ئۇسلۇبنى قوللىنىشنى ئويلاشتى. وتجربة جديدة، يېڭى بىر تەجرىبىنى ئىشلىتىپ باقماقچى بولدى. وهي أن يعرضوا على محمد من الدنيا ما يشاء. ئۇ بولسىمۇ، ئۇ يېڭى ئۇسلۇب، يېڭى تاكتىكا نېمىكەن؟ مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دۇنيادىن خالىغىنىنى بېرىشكە تەكلىپ بېرىش دېدى. يعرضوا دېگەن تەكلىپ بېرىش. فأرسلوا إليه عتبة بن ربيعة. شۇڭا رەسۇلۇللاھقا ئۇتبە ئىبن رەبىئەنى ئەۋەتتى. وهو رجل هادئ رزين. بۇ بولسا ناھايىتى سالماق، رەزىن دېگەن سالماق. ئېغىر بېسىق، ھادىئ دېگەن ئېغىر بېسىق. تەمكىن، سالماق كىشى ئىدى. وأخذ يقول له، ئۇ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مۇنداق دېگىلى تۇردى دەيدۇ. ھازىر بۇ مەككە مۇشرىكلىرى مۇسۇلمانلارغا ئاينىدا زۇلۇم قىلىپ، قىيىن قىستاق قىلىپ، ئېمبارگو يۈرگۈزۈپ، ئاشۇنداق قىلىپ باققاندىن كېيىن پەقەت بۇ ئۈنۈم بەرمىگەندىن كېيىن، بۇلار ئەمدى ئاچچىدا ناھايىتى شىلاپ، مال-دۇنيا بېرىپ، پۇل بىلەن بۇلارنى دىندىن يالتايتماقچى بولاپ، ئاستا ماۋۇ بىر ئەلچىنى ئەۋەتكەن گەپ. سەن مۇشۇنى گەپكە ئۇناتقىن. بۇ ئەمما ئۆزىنى توختاتقان، سالماق، ناھايىتى سۆھبەت ئۆتكۈزۈشكە ئۇستا بىر ئادەم ئىكەن-دە. شۇنى ئەۋەتىپتۇ. ئۇ دەپتۇ، يا ابن أخي، ناھايىتى سىلىق مانا، سىلىق سىپايىلىق بىلەن، ئەي جىيەنىم دېدى. ئەمدى ئۇ رەسۇلۇللادىن ياشى چوڭ-دە، بىر مويسىپىت ئادەم بولغاچقا، ئۇكام دېگەندەك. إنك منا، سەن بىزدىن، حيث قد علمت، إنك منا حيث قد علمت من المكان في النسب والحسب. سەن بىزنىڭ ئارىمىزدا قانداق مەرتىۋە ئورۇننى ئىگىلەيدىغانلىقىڭنى سەن ئوبدان بىلىسەن. يەنى نەسەب جەھەتتىن بولسۇن، تېگى ئېسىللىكى جەھەتتىن بولسۇن، ھەسەب دېگەن. يەنى ناھايىتى جىق ئېسىل پەزىلەتلىرى بار بىر جەمەتتىن ئىكەنلىكى. نەسىبى ناھايىتى ئېسىل جەمەتتىن ئىكەنلىكى، بىزنىڭ ئارىمىزدا قانداق بىر دەرىجىدە ئىكەنلىكىڭنى سەن ئوبدان بىلىسەن. سەن شۇنداق بىر پەزىلەتلىك جەمەتنىڭ ئوغلانلىرىدىن دېمەكچى. ئەلۋەتتە، ئۇ كاپىرمۇ تانالمايدۇ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نەسىبىنىڭ شۇنداق ئېسىللىكىنى. وقد أتيت قومك بأمر عظيم. سەن قەۋمىڭ، يەنى قۇرەيشكە ناھايىتى چوڭ بىر ئىشنى ئېلىپ كەلدىڭ. فرقت به جماعتهم. ئاشۇ ئىش بىلەن سەن ئۇلارنىڭ بىرلىكىنى بۇزۇۋەتتىڭ. فاسمع مني. شۇڭا مېنىڭ گېپىمنى ئاڭلىغىن. أعرض عليك أمورا. ساڭا بىر نەچچە ئىشنى تەكلىپ بېرەي. لعلك تقبل بعضها. بەلكى سەن شۇنىڭ بەزىسىنى قوبۇل قىلىپ قالارسەن. إن كنت تريد بهذا الأمر مالا، مۇشۇ ئىشنى كۆتۈرۈپ چىقىش بىلەن، يەنى مۇشۇ يېڭى بىر دىننى كۆتۈرۈپ چىقىش بىلەن، دىن تەشۋىقاتى بىلەن سەن مال-مۈلۈك قولغا كەلتۈرەي دېمەكچى بولساڭ، ئىقتىساد توپلىماقچى بولساڭ، جمعنا لك من أموالنا ساڭا بىز مال-مۈلكىمىزدىن شۇنداق توپلاپ بېرەيلىكى، حتى تكون أكثرنا مالا. جىق پۇل-مال توپلاپ بېرىلى، سەن بىزنىڭ ھەممىمىزدىن باي بىرەيلەن بولغىن دېدى. ھەممىمىزنىڭ بايراقى بولغىن. وإن كنت تريد شرفا، ئەمما شەرەپ، مەسىلەن، ناھايىتى جىق بىر ياخشى ئىشنى قىلغان، نام-شۆھرەت، مۇنداق ئىشلارنى قازىنىشنى خالىساڭ، سودناك علينا، سېنى بىزنىڭ ئۈستىمىزگە خوجا قىلىپ تىكلەيلى. فلا نقطع أمرا دونك، سېنى خوجايىن قىلىپ، يەنى سېنى باش قىلىپ بىز سەنسىز ئۇ بىر ئىشنى ئۇنداق كېسىپ بىر تەرەپ قىلمايدىغان، سەنلا بىر تەرەپ قىلىدىغان شۇنداق بولغىن. وإن كنت تريد ملكا، پادىشاھلىق خالايدىغان بولساڭ، ملكناك علينا، سېنى بىزگە پادىشاھ قىلىپ تۇرغۇزايلى دەيدۇ. يەنى بەزى رىۋايەتلەردە ساڭا مۇشۇ قۇرەيشتىن خالىغان قىزنى ئەپ بېرەيلى. كىمنى ئالاي دېسەڭ شۇنى ئەپ بېرىلى دېگەندەك. وإن كان هذا الذي يأتيك، سېنىڭ قېشىڭغا كېلىدىغان بۇ نەرسە، يەنى بۇ ئادەم، يەنى نەرسە دېگەن، ھەزا دېگەن مۇشۇ يەردە تۆۋەن كۆرۈلىدۇ. سېنىڭ قېشىڭغا كېلىدىغان، يەنى ۋەھىي ئېلىپ كېلىدىغان جىبرىلنى دېمەكچى ھازىر، ھە؟ سېنىڭ قېشىڭغا كېلىدىغان ماۋۇ ھېلىقى نەرسە، رئيا، رئيا دېگەن كۆزگە كۆرۈنۈۋالىدىغان نەرسە. كۆزۈڭگە ئالۋاستى بىر جىن شاياتىنلا كۆرۈنۈپ، مۇنداق بىر قىلىپ قالغان ئەھۋال بولسا، يەنى جىن چېپىلغاندەك بىر ئەھۋال بولغان بولسا، رئيا تراه، يەنى سەن، سېنىڭ كۆزۈڭگە كۆرۈنۈپ قالىدىغان ئۇنداق بىر ئالۋاستى جىن شاياتىن بولۇپ قالسا بۇ، لا تستطيع رده، سەن ئۇنى كەتكۈزەلمەيدىغان، قۇتۇلالمايدىغان، ئۇنداق جىن شاياتىن بولۇپ قالسا، عن نفسك، لا تستطيع رده عن نفسك، ئۆزۈڭدىن نېرى كەتكۈزۈۋېتەلمەيدىغان، ئاينا كۆزگە كۆرۈنۈۋالغان بىر نەرسە بولۇپ قالسا بۇ، طلبنا لك الطب، ساڭا تېبابەتتىن چارە ئىزدەيلى، داۋالاشقا ئۇرۇنايلى. وبذلنا فيه أموالنا حتى تبرأ، تاكى سەن ساقايغىنىڭغا قەدەر مال-مۈلكىمىزنى سېنى داۋالىتىش ئۈچۈن خەجلەيلى. ناھايىتى چىرايلىق گەپ بۇ. فلما فرغ عتبة من قوله، ئۇتبە سۆزىنى پارىغ بولغاندىن كېيىن، سۆزىنى تاماملىغاندىن كېيىن، تلا رسول الله صلى الله عليه وسلم عليه صدر سورة فصلت. فۇسسىلەت سۈرىسىنىڭكى باش تەرىپىنى تىلاۋەت قىلىپ بەردى. حم. تنزيل من الرحمن الرحيم. يەنى بۇ قۇرئان راھمان ۋە راھىم بولغان ئاشۇ ئاللادىن چۈشۈرۈلگەن كىتابتۇر دېمەكچى. تەنزىل دېگەن، ھازىر ئاشۇ قۇرئاننى تەنزىل دەپ، چۈشۈرۈشتىن ئىبارەت دەپ. بۇ ناھايىتى قاتتىق مۇبالىغىنى بىلدۈرىدۇ. يەنى تەسمىيە بىل مەسدەر دەيدۇ. ئەل-ئەدل. ئەدل دېگەن بۇ خۇددى ئەمدى مەسدەردىن نېمە قىلغاندەك، شۇ ئادالەتنىڭ شۇ ئۆزىدەك شۇ. يەنى قاتتىق ئەمدى ئادىللىق بىلەن نېمە قىلغان كىشى دېگەندەك، مۇبالىغىنى. ۋە تەنزىل دېگەن چۈشۈرۈلگەن كىتاب دېگەن مەنىدە. بۇ ئاللا تائالا، راھمان راھىم بولغان ئاللا تائالا چۈشۈرگەن كىتابتۇر، دېگەن قۇرئان كەرىم. كتاب، شۇنداق بىر كىتابكى، فصلت آياته، ئايەتلىرى بىر-بىرىدىن ئايرىم-ئايرىم، دانە-دانە، مەرۋايىتتەك مۇنداق ئايرىلغان دەيدۇ. ياكى مەزمۇنى بىر-بىرىدىن مۇنداق ئايرىم-ئايرىم، دانە-دانە ئايرىلغان. قرآنا عربيا، بۇ كىتاب ئەرەبچە قۇرئان بولاش ئىرادە قىلىنغان كىتاب. قرآنا عربيا. لقوم يعلمون، بىلىدىغان قەۋملەر ئۈچۈن ئەرەبچە قۇرئان قىلىنغان كىتابتۇر. يعلمون دېگەن بىلىدۇ دېگەن، يعلمون العربية. شۇنى چۈشىنىدىغان، ئەرەب قەۋمى ئۈچۈن ئەرەبچە نازىل قىلىنغان دېدى. بشيرا ونذيرا. بېشارەت بەرگۈچى ۋە ئاگاھلاندۇرغۇچى قىلىپ چۈشۈرۈلگەن. قۇرئاننىڭ سۈپىتى ھازىر. قۇرئاننىڭ سۈپىتى بشيرا ونذيرا. قرآنا بشيرا ونذيرا دېگەن. فأعرض أكثرهم. ئايلا چۈشۈرۈلگەن بولسىمۇ، ئاشۇ ئەرەبچىنى بىلىدىغان قەۋملەرنىڭ كۆپ قىسمى يۈز ئۆرۈدى، يەنى قوبۇل قىلمىدى. فهم لا يسمعون. دېمەك، ئۇلار ئاڭلىمايدۇ، ھەقنى ئاڭلىمايدۇ. يەنى گەپ ئاڭلىمايدۇ دېگەن گەپ، شۇ گەپنى قوبۇل قىلمايدۇ. ئاڭلىسا ئاڭلايدۇ، تىلاۋەت قىلىپ بەرسە ئاڭلايدۇ بۇنى. ئاڭلىمايدۇ دېگەن گەپ ئاڭلىمايدىغان بالا دەيمىزغۇ. گەپنى ئاڭلايدۇ، لېكىن قوبۇل قىلمايدۇ دېگەن مەزمۇن. يەنى، فهم لا يسمعون، يەنى لا يقبلون ما يسمعونه دېگەن. حتى وصل إلى قوله تعالى، مۇنداق ئوقۇپ كېلىپ، مۇشۇ ئايەتكە قەدەر ئوقۇدى دەيدۇ. فإن أعرضوا، ناۋادا ئۇلار يۈز ئۆرۈپ قالسا، فقل، ئېيتقىنكى، أنذرتكم، مەن سىلەرنى ئاگاھلاندۇردۇم. صاعقة، شۇنداق بىر ئازابتىن ياكى ھالاكەتتىن، شۇنداق بىر سوقۇلۇپ كېتىشتىن دېگەندەك. شۇنداق بىر ئازابتىن ئاگاھلاندۇردۇمكى سىلەرنى، ئۇ ئازاب مثل صاعقة عاد وثمود. ئاد ۋە سەمۇد دۇچار بولغان ئاشۇ ئازابقا ئوخشاش ئازاب. ئەسلى سائىقە دېگەن قاتتىق بىر ئاۋاز بولسا، قاتتىق ئاۋاز بىلەنلا ھوشىدىن كېتىشنى بىلدۈرىدۇ. فصعق من في السماوات. فخر موسى صعقا. قاتتىق بىر ۋاڭ، جاڭ قىلىپلا مۇنداق بىر ئاۋاز بولسا، قاتتىق ئاۋازمۇ ئادەمنى يىقىتىۋېتىدۇ. ھەم بىنانى ئۆرۈۋېتىشى مۇمكىن قاتتىق ئاۋاز. ئاشۇنداق قاتتىق ھوشىدىن كەتكۈزۈۋېتىدىغان، ئۆلتۈرۈۋېتىدىغان ئاشۇنداق ئاۋازدا، قاتتىق ئاۋازدەك مۇنداق بىر ئازابتىن مەن سىلەرنى ئاگاھلاندۇردۇم. وبعد أن سمع عتبة القرآن، ئۇتبە مۇشۇ قۇرئان كەرىمنىڭ ئايەتلىرىنى ئاڭلىغاندىن كېيىن، استيقظ ما كان نائما من فكره، ئۇنىڭ ئۇخلاپ قالغان تەپەككۇر قۇۋۋىتى ئويغاندى. وبعد أن سمع الوعيد يهدر عليهم، ۋە ئاشۇ تەھدىتنىڭ، ۋەئىد دېگەن جازانى ۋەدە بېرىش. كۆرگۈلۈكۈڭنى كۆرىسەن دېگەندەك، بۇ ۋەئىد. ھە، جازا بىلەن تەھدىت سېلىش. جازانى ۋەدە بېرىشنى ۋەئىد دەيمىز. مۇكاپاتنى ۋەدە بېرىشنى ۋەئد دەيمىز. ئەرەبچىدە ئايرىيدۇ. ئۇيغۇرچىدا ئايرىمايدۇ. يهدر عليهم. يهدر عليهم، ئاشۇ تەھدىت ئارقا-ئارقىدىن ۋاڭ، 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 ۋاڭ ئوقۇلغاندىن كېيىن دەيدۇ. يەھدۇر دېگەن ئەسلى، مەسىلەن، تۆگە ياكى كەپتە، مۇنداق بۇرقىرىغان، مەسىلەن، تۆگە بۇرقىرايدىغۇ. تۆگىنىڭ ئاۋازى ئارقا-ئارقىدىن بۇرقىراپ چىقسا، ھەدەرەل بەئىر دەيمىز. ياكى كەپتەنىڭكى نېمىسى؟ ئۈنلىشى. ئۈنلىشى ئارقا-ئارقىدىن ئۈنلىسە، ھەدىرىل ھامام دەيدۇ. ئاندا نېمىنىڭمۇ، مەسىلەن، دېڭىزنىڭكى شاپپاڭ، شاپپاڭ قىلىپ بۇنداق ئاۋاز، دولقۇن ئاۋازى ئارقا-ئارقىدىن چىقسا، ھەدىرىل بەھر دەيمىز. بۇ مەۋج دېگەن دولقۇن. شۇ ئاۋازى ئاندىن ھەدىر. ھەدىر. ۋە ئاشۇنداق بىر ئاۋاز بىلەن بىلدۈرۈلگەن سۆز. يەنى مۇشۇ تەھدىت ئاشۇنداق ھۆركىرەپ، ۋاڭ، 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 ۋاڭ كەلگەندىن كېيىن ئارقا-ئارقىدىن، ئاشۇنى ئاڭلىغاندىن كېيىن، تحرك ما كان هاجرا من عاطفته. ئۇنىڭ ھېس تۇيغۇلىرىدىن تاشلىنىپ قالغان قىسمى سەل ئويغىنىپ مىدىرلاشقا باشلىدى. يەنى بۇ تۇيغۇسىنى يوقىتىپ قويغان، جاھالەت، نادانلىق ئاشۇ نېمىسىنى قاپلاپ كەتكەن كىشى بولغاندىكىن ئاستا بۇنىڭدىكى ھېسسىيات تىرىلىشكە باشلىدى. ھاجىران، يەنى ئۇ يەردە ئاشۇ تاشلاپ قويغان دەيدۇ. مەھجۇران دېسەك بولىدۇ. وقام من فوره، دەس تۇرۇپ، من فوره، دەرھال ئورنىدىن تۇرۇپلا، ووضع يده على فم محمد صلى الله عليه وسلم، قولىنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئاغزىغا غاچچىدە قويۇپ، ئاغزىنى ئېتىۋاپتۇ. وهو يقول: أمسك يا محمد. ۋاي مۇھەممەد، بولدى قىلە. حسبك، يېتەر ئەمدى مۇشۇ. بولا ئەمدى. ھە، قورققان گەپ. چۈنكى تەھدىت شۇنداق كېلىۋېرىپ، ئاندىن شۇ يەردىلا ئاشۇ ھالاكەت ئاسماندىن چۈشۈپلا ئۇنى يۇلۇپلا ئەپ كېتىشتىن ئەنسىرىگەن گەپ. چۈنكى بۇ ئەرەب. ئانا، ئەرەبچە قۇرئان كەرىمنىڭكى نېمە دېمەكچى ئىكەنلىكىنى، تەھدىتنىڭ نەقەدەر جانلىق ئىكەنلىكىنى بۇ بىلىدۇ. ئاندىن قورقۇپ كەتكەن گەپ. وكأنه خشي أن الصواعق تلاحقه، مانا. خۇددى ئۇ ئاشۇ ھالاكەت قىلىدىغان ئازابلار ئۇ ئارقىدىن قوغلاۋاتقاندەك، قورقۇپ قالغاندەك تۇردى، دېدى. ئارقىدىن قوغلاپ كېلىۋاتقاندەك ھېس قىلىپلا، ۋاي توختا دەپلا توختىۋالدى. وعاد إلى قريش، قۇرەيشنىڭ قېشىغا قايتىپ كېلىپ، يقترح عليها أن تدع محمدا وشأنه. ئۇندا قۇرەيشكە نېمە دېدى، تەكلىپ بېرىشكە باشلاپتۇ. مۇھەممەدنى بىر ئۆزىنىڭ ئەھۋالىغا قويۇپ قويۇڭلار، بۇنى ئېيتىشماي، ئەپلەشمەڭلار. فإن ظهر على العرب، ناۋادا بۇ ئەرەبلەرنىڭ ھەممىسىنىڭ ئۈستىدىن غالىب كېلىپ، ھەممىنى يېڭىپ، ھۆكۈمران بولۇپ قالسا، فهو فخر لقريش كلها. بۇ قۇرەيشنىڭ، پۈتۈن قۇرەيش ئۈچۈن بۇ پەخىر، شەرەپ. يەنى بىزنىڭ مۇنداق بىر ھەممە ئەرەبنى بويسۇندۇرىدىغان پادىشاھ چىقتى دەپ پەخىرلىنىدىغان بىر ئىش دېدى. وعند ذلك، شۇ مۇنداق تەكلىپ بەرگەندىن كېيىن قۇرەيش شۇنداق ئويلاپ، ئەمىسە نېمە دەيمىز بۇنى؟ قانداق چارە قىلىمىز؟ ئەگەشكۈچىلەرنى قانداق توسىمىز بۇنىڭدىن دېسە، وعند ذلك، شۇ چاغدا ئويلاپ بۇلار، اتهموه بأن سحر محمد غلب عقله وبدل حاله. يەنى ئاشۇ ئۆزى ئەۋەتكەن ئەلچىنى قارىلاپتۇ بۇلار. يەنى بۇ ئەلچى ھازىر قۇرئاننى ئاڭلاپ كەلگەندىن كېيىن، بۇلار ئېيتىشماڭلار دەپ كەلدى ماڭا، كەلگەندىن كېيىن، مۇھەممەدنىڭ سېھرى سېنىڭ ئەقلىڭنى كەتكۈزۈپ قويۇپتۇ، ئەقلىڭنى يوقاتقۇزۇپتۇ ۋە ئەھۋالىڭنى ئالماشتۇرۇۋېتىپ قاپتۇ. سەن بىز چىرايلىق بىزنىڭ قېشىمىزدىن شۇنداق كەتكەن، ھازىر باشقىچە. غەلەبە دېگەن تارتىۋالدى دېگەن بولغان. سەھرۇن خەللاب دەيمىز. يەنى ئىنساننىڭ ھېسسىياتىنى پۈتۈنلەي ئۆزىگە مەپتۇن قىلىۋالىدىغان سېھىر. مىخلەب دەيمىز. ذو مخلب من الطير. تىرناقلىرى بار. ئۇمۇ ئەمدى تارتىپ ئالىدىغان نەرسە. ولما سقط في أيديهم، سقط في يده دېگەن گەپ، بۇنىڭ پۈتۈن قىلغان ئىشلىرى نەتىجىسىز بولاپ، ئۆزىنىڭ خاتا قىلغانلىقلىرىنى ھېس قىلغان ۋاقتىدا، قۇرئان كەرىمدە بارغۇ، ولما سقط في أيديهم ورأوا أنهم قد ضلوا. ئاشۇ سامىرىنىڭ ۋەقەلىكىدە. بۇلار ئەمدى ئۆزىنىڭ خاتالاشقانلىقىنى، قىلغان چارىلىرىنىڭ ئۈنۈمسىز بولغانلىقىنى ھېس قىلغان ۋاقتىدا، ورأوا أنهم قد عجزوا أمامه، رەسۇلۇللانىڭ ئالدىدا ئۆزلىرىنىڭ چارىسىز قالغانلىقىنى كۆرگىنىدە، تدرجوا من الأذى باللسان والقول، ئېغىزاكى ۋە تىل ئارقىلىق ئازار بېرىشتىن ئاستا بىر دەرىجە ئۆرلەپ، نېمىگە يۆتكەلدى؟ إلى الإيذاء بالعمل والبطش. قاتتىققوللۇق بىلەن ئازار بېرىشكە تەرەققىي قىلدى. فألقوا عليه فرث جزور. شۇڭلار رەسۇلۇللانىڭ ئۈستىگە، قۇچىقىغا بىر تۆگىنىڭكى، ياق. مەسىلەن، قېرىننى بەك ئالساڭ ئىچىدىن نېمە چىقىدۇ؟ نىجاسەت. ھە، ئاشۇ نىجاسەتنى. قېرىننىڭ ئىچىدىكى نىجاسەتنى فرث. شۇ قۇرئان كەرىمدە من بين فرث ودم لبنا خالصا. دېمەك، ئاشۇ ئاشقازاندىكى ئاشۇ ھەزىم قىلىنغان ئاشۇ يېمەكنىڭ ئارىسىدىن ۋە قاننىڭ ئارىسىدىن نېمە چىقىرىپ تۇرىدۇ؟ ساق سۈت چىقىرىپ، ئاق سۈت چىقىرىپ تۇرىدىغان. فرث دېگەن ئاشۇ ئاشقازاندا ھەزىم قىلىنىۋاتقان ئاشۇ سامان، ئاشۇ يېمەكلىكلەر نەرسىلەر. ئېچىغان يېنى. ھە، يېنى. يېنى دەپ بار. يېنىگە شۇ قېرىننىڭ ئىچىنى بىر تۆكسەڭلار، ھە، بىزدە پۇرايدىغان بىر سېرىق نەرسە. يېنى، يېنى. ھە، يېنى دېگەن سۆز بار. جىق ئىشلەتمەيمىز، لېكىن كىتابتا بار. يېنى. شۇ مانادا يېنى دېگەن سۆزنى ئۆگىنىۋالدىڭلار. يېنى. دېمەك، ئاشۇ قېرىننى باكالىغان نەرسىنى سۈيى تۆكۈپ قويدى. جەزۇر دېگەن تۆگە. وهو ساجد عند الكعبة. قانداق ئەھۋالدا؟ رەسۇلۇللا كەبىنىڭ ئالدىدا سەجدە قىلىپ تۇرغان چاغدا ئۈستىگە تۆكۈۋەتتى ئاشۇنى. وجلسوا قريبا منه يهزؤون ويتضاحكون. ئاي، رەسۇلۇللانىڭ قېشىغا يېقىنراق ئولتۇرۇپ بۇلار. رەسۇلۇللا سەجدە قىلىقلىق، ئۈستىگە ئاشۇ مەينەت نەرسىلەرنى تۆكۈپ قويۇقلۇق. ئۇلار يېقىن ئەتراپتا قاراپ، زاڭلىقىتىپ، كۈلۈشۈپ، مۇنداق ئولتۇراشتى دەيدۇ. يەنە بەزى رىۋايەتتە، تۆگىنىڭ مۇشۇنداق قېرىننى باكالىغان، ئاندىن باشقا ۋە ھاكازا، ئاشۇ تاشلىتىدىغان نەرسىلەر بارغۇ. يىلىنى دەيمىز، يەنە بىرسى ئۇ، بۇ ئۈچەيلىرى ۋە ھاكازا، مانا ئاتىپ قويغان ئۈستىگە دەپ. حتى جاءت فاطمة، ئاخىرى رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قىزى فاتىمە كېلىپ، مانا دىققەت قىلىڭلار، يەنى شۇ چاغدا مەككىدىكى مۆمىنلەردىن بىرەرسى، ئەرلەردىن بىرەرسى كېلىپ، جۈرئەت قىلىپ، رەسۇلۇللانىڭ ئۈستىدىن ئۇنى ئالالمىغان. ھە، مەككە مۇشرىكلار 20-30 ئادەم توپلىشىپ، ئەندى ئاتىپ قويۇپ، كۈلۈشۈپ ئولتۇرار، بىرسى كېلىپ شۇنداق ئالغاندىكىن ئۇنى ئۆلتۈرۈۋېتىشى يانمايدۇ. ھە، شۇڭا جۈرئەت قىلالمىغان. مۇسۇلمانلار بار دېگەن. ھە، ئەلۋەتتە بار. ئۇ مەككىدە مۇسۇلمانلار بار، شۇ چاغ خېلى تارقىغان. لېكىن ھېچكىم جۈرئەت قىلالمىدى. قىلالمىغاندىكىن رەسۇلۇللانىڭ قىزى فاتىمە كېلىپ، ونحته عنه. بۇ مەينەت نەرسىنى رەسۇلۇللادىن نېرى ئېلىپ تاشلىۋەتتى. شۇ چاغدا رەسۇلۇللا دۇئا قىلغانتى. بەددۇئا قىلغان. ئاشۇ نېمىنى ئۈستىگە تاشلىغان. ئاشۇ بەتبەختكە دۇئا قىلىۋەتكەن. نېمە دەپ دۇئا قىلغان؟ اللهم سلط عليه أسدا من أسودك. ئەي ئاللا، سېنىڭ شىر يولۋاسلىرىڭدىن بىرسىنى مۇشۇنىڭغا مۇسەللەت قىلىپ ئەدىپىنى بەرگەيسەن دېگەندىكىن، بۇ قورقاق، ئاشۇ بەددۇئا. كەبىنىڭ ئالدىدا، ئۇلار زاتەن كەبىنىڭ ئالدىدا دۇئا قىلسا ئىجابەت دەپ ئېتىقادى بار شۇنىڭ. كەبىنىڭ ئالدىدا شۇ دۇئانى قىلغاندىكىن بۇ قورققان. بولغان، كېيىن ئۇرۇشقا چىقىدىغان ۋاقتىمۇ ئايالىغا مەن چىقماي. چۈنكى بەددۇئا قىلىۋەتتى، شۇ ئۇرۇشتا مەن بېشىمنى يوق قىلىمەن دەپ چىقمىغان. چىقمىغاندىن كېيىن ئەخىرى باشقىلار سېسىپ گەپ قىلىۋېتىپ، ئەخىرى چىدىماي بۇ چىققان. چىققاندىن كېيىن يولدا كېتىۋاتقان چاغدا، ئاشۇ كېچىدە ياتسا، ياتقان چاغ چۆلدە شۇ شىر يولۋاستىن بىرسى كىرىپ، ھېچكىمنى يېمەي، مۇشۇ ئارىلىقىدىن ئۇخلاۋاتقان يېرىدىن مۇشۇ يەپ چىقىپ. شۇنداقراق بىر نېمە بارغۇ دەيمەن، ئېسىمدە قېلىشىچە. وكثيرا ما كانوا يضعون القاذورات والنجاسة على بابه. كۆپىنچە بۇنىڭ قىلىدىغان ئىشلىرى مەينەت، ئاشۇنداق ئەخلەت، قىغ مەسىلەن، ئاشۇنداق ماياق تېزەكلىرىنى رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بوسۇغىسىغا قويۇپ قوياتتى. بابى دېگەن، على بابى دېگەن ئىشىكىگە قويۇپ قويىدىغان، بوسۇغىسىغا قويۇپ قوياتتى. وفي طريقه، يولىغىمۇ قويۇپ قوياتتى. ويحثون التراب على رأسه، بېشىغا توپا چېچىپ قوياتتى. ووضع ثوبه في عنقه، كىيىمىنى بوينىغا يۆگەپ، وخنقه خنقا شديدا، بوينىغا كىيىمنى يۆگەپ، ئۇنى قاتتىق مۇنداق بوغدى دېدى. رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى قاتتىق بوغۇۋەتتى. يەنى ئۇنداق رەسۇلۇللا بىلەن ھەپىلىشىپ، بەزىلەر شۇنداق يولىغا نېمە چېچىپ قويۇپ، ئاندىن يولىغا تىكەن چېچىدىغىنى بار، شۇنداقمۇ؟ حمالة الحطب. ئاشۇنداق ھەر تۈرلۈك نېمە قىلىپ، ئاندىن بەزىسى ئاشۇنداق جۈشكىچىلەپ، مەسىلەن، گېلىنى بوغاپ قويۇپ، تىللاپ، مۇنداق قىلىدىغان ئىشلار بار ئىدى. مەسىلەن، بىر قېتىم ئاندا تىللاپ، بىزنى ئۇرغان چاغدا كېيىن ھەزرىتى ھەمزە ئاڭلاپ قېلىپ، مۇسۇلمان بولۇپ قالدىغۇ. مەسىلەن، شۇنىڭغا ئوخشاش ئىشلار جىق. ئەخىرى ئاندىن رەسۇلۇللانى بوغاپ، مۇنداق جۈشكىچىلەپ نېمە قىلىۋاتقان چاغدا، ئەخىرى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ ئۇ بولالماي كېلىپ، كاپىرنى رەسۇلۇللادىن نېرى ئىتتىرىۋېتىپ، رەسۇلۇللانى قۇتۇلدۇرۇپ قويۇپ، نېمە دېدى؟ أتقتلون رجلا أن يقول ربي الله. رەببىم ئاللا دېگەن سەۋەبتىن بۇ بىر ئادەمنى مۇنداق ئۆلتۈرۈۋەتسەڭ بولامدۇ؟ يەنى قاتتىق بوغۇۋەتكەندىكىن خۇددى ئەمدى رەسۇلۇللا ئۆلۈپ قالغاندەك بىر ئەھۋال بولغاندا، ئاندىن ئەبۇ بەكرى سەكرەپ چىققان. ئۇنىڭ قەدەر يەنە يېقىن كېلەلمىگەن. پەقەت چارە بولمىغان چاغدا ئاندىن ئۆلتۈرۈۋەتمىسۇن دەپ چىققان. وقد جاءكم بالبينات من ربكم. سىلەرگە پەرۋەردىگارىڭلاردىن ئوچۇق ئايەت، مۆجىزىلەرنى ئېلىپ كېلىپ، رەببىم ئاللا دېگەنگە ئۆلتۈرەمتىڭلار بىكاردىن بىكارغا دەپ، يەنى ھەزرىتى ئەبۇ بەكرىنىڭ سۆزىدىن شۇ قۇرئان كەرىمدە نازىل بولغان. قال رجل مؤمن من آل فرعون يكتم إيمانه أتقتلون رجلا. ھە، شۇ. من آل فرعون دەپ چىقىدۇ. شۇ ئەبۇ بەكرىمۇ ئاشۇنداق دېگەن. ئۇ پىرئەۋننىڭ زامانىدا دېگەن بولسا، ماۋۇ رەسۇلۇللانىڭ ئۈممىتىدىن دېگەن. ياق، مۇشۇ ئايەتتە ئۇندا فىرئەۋننىڭ زامانىدا ئۇنداق بىرسى بولغان بولسا، رەسۇلۇللانىڭ زامانىدا مۇشۇ ئەبۇ بەكرى چىققان دەپ. يەنى تەپسىردە مۇشۇ ئەبۇ بەكرى شۇ دەيدۇ. واتجهوا كذلك إلى أتباعه بكل غيظ. يەنە رەسۇلۇللانىڭ ئەگەشكۈچىلىرىگىمۇ قاتتىق ئاچچىقى بىلەن، نەشتىرى بىلەن ھۇجۇمغا ئۆتتى دەيدۇ. وحنق، ھەنەق دېگەنمۇ ناھايىتى ئاچچىقىدا، ئۆچمەنلىكىدە دېدۇققۇ بىز ھەنەق دېگەن. يجردون عنهم ملابسهم، ئۇلارنىڭ كىيىملىرىنى سالدۇرۇپ، يالىڭاچلاپ بۇلارنى. يجردون دېگەن يالىڭاچلايدۇ. ويعرضونهم للفح الشمس، ئۇلارنى قۇياشنىڭ كۆيدۈرۈشىگە سۇنىدۇ، يەنى. ئاپتاپقا سۇنغاندەك قاتتىق قىزىغان ئاپتاپقا تۇتىدۇ، يەنى. ئاپتاپ تۇتۇپ قاقلاپ كۆيدۈرۈشتىن ئىبارەت. لەفھ دېگەن قىزىقلىقى. تلفح وجوههم النار دەپ بار قۇرئان كەرىمدە. ونار الصحراء الساخنة. سەھرانىڭ ئىسسىق ئوتىغا قاقلايدۇ ئۇنى. ويضربون جلدهم بالسياط. ئۇلارنىڭ تېرىلىرىنى، يەنى جىسمىنى قامچىلايدۇ. ويسومونهم سوء العذاب. ئۇلارغا ئازابنىڭ ئەڭ يامىنىنى تېتىتقۇزىدۇ. يسومونهم سوء العذاب. قۇرئان كەرىمدە بار. يسومونكم دەپ. نېمە ئۈچۈن شۇنداق قىلىدۇ؟ طمعا في أن يردوهم عن دينهم. ئۇلارنى دىنىدىن قايتۇرۇۋېتىشنى تەمە قىلىپ، ويصرفوهم عن الالتفاف حول نبيهم. پەيغەمبىرنىڭ ئەتراپىغا ئۇيۇشۇشتىن نېرى كەتكۈزۈۋېتىش ئۈچۈن دەيدۇ. التف دېگەن مۇنداق چۆرىدەپ تۇردى دېگەن. فلم يجدوا منهم إلا جبالا راسخة. شۇلار ئانداق قىپتۇ بۇلار. يەنى ئۇرۇنۇپ بېقىپتۇ. ئۇلار پەقەتلا ساھابە كىراملاردىن نېمىنى كۆردى؟ تەۋرەنمەس، مىدىرلىماس، مۇستەھكەم تاغدەك ئانداق بىر ئەزىمەتلەرنى كۆردى. وقلوبا ثابتة، ناھايىتى سابات بىلەن تۇرغان دىللارنى كۆردى. وعزائم لا تلين، بوشاشمايدىغان ئىرادىلەرنى كۆردى دەيدۇ. تەلىن دېگەن يۇمشايدۇ دېگەن. ثم تلين جلودهم وقلوبهم إلى ذكر الله. بعد ذلك، ئاشۇنىڭدىن كېيىن، يەنى ئۇنداق قىلىپ باقسا، بۇنداق قىلىپ باقسا، ھېچ چارە بولمىدى. ئاشۇنىڭدىن كېيىن صممت قريش، قۇرەيش بەل باغلىدى دەيدۇ. على تجويع القوم. قەۋم دېگەندىن مەقسەت مۇسۇلمان قەۋملەر. ھە؟ مەككىدىكى ئاجىز بىچارە مۇسۇلمانلارنى ئاچ قالدۇرۇش سىياسىتىگە بەل باغلىدى. وحرمانهم، ئۇلارنى مەھرۇم قىلىپ قويۇشتا، ومقاطعتهم، ئۇلارغا قارىتا ئېمبارگو يۈرگۈزۈشنى قارار قىلدى. وحملهم على أضيق الطرق، ۋە ئۇلارنى تار يوللارنى مېڭىشقا مەجبۇرلاش، يەنى قىيىن قىستاق قىلىش دېمەكچى. حملهم على أضيق الطرق دېگەن ئۇلارنى قىيىن قىستاق قىلىش دېمەكچى. وأشق معيشة، ئەڭ قىيىن تۇرمۇشقا زورلاش ئۇلارنى. وأجف حياة، ئەڭ قاتتىق قۇرۇق تۇرمۇشقا، قىيىن مەئىشەتكە زورلاشنى قارار قىلدى. فاجتمع سادة قريش، شۇڭا قۇرەيشنىڭ خوجىلىرى توپلاندى. ورؤساء القوم، قەۋمدىن مەقسەت قۇرەيش. رؤساء القوم، قۇرەيشنىڭ كاتتىباشلىرى توپلىشىپ، وكتبوا صحيفة المقاطعة، ئۇلار ئېمبارگو يۈرگۈزۈش سەھىپىسىنى، ئەھدىنامىسىنى يېزىشتى دەيدۇ. لبني هاشم ومحمد وأتباعه. ھاشىم جامائىتى ۋە مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە ئۇنىڭ ئەگەشكۈچىلىرىنى مۇقاتەئە قىلىمىز، يەنى ئېمبارگو يۈرگۈزىمىز بۇلارغا دەپ، ئەھدىنامە يېزىشىپ، ھەممىسى قول قويۇپ، وعلقوها بالكعبة. ئاشۇ ئەھدىنامىنى كەبىگە ئېسىپ قويدى. چوڭ ھۆججەت، ئاشۇنداق نەرسىنى كەبىگە ئاسىدىغان ئىش قىلىۋەتتى. ولجأ المسلمون إلى شعب أبي طالب. مۇسۇلمانلار ئەبۇ تالىپنىڭ جىلغىسىغا بېرىپ پاناھلاندى. ئاشۇ يەرگە يىغىلىپ، ھەممىسى شۇ يەردە ياشايدىغان بولدى دەيدۇ. وعاشوا فيه عامين. ئاشۇ ئەبۇ تالىپنىڭ جىلغىسىدا، تاغ باغرىدا 2 يىل ياشىدى. ذاقوا مرارة الجوع. ئۇلار ئاچلىقنىڭكى ئاچچىق ئازابىنى تېتىشتى ئاشۇ 2 يىل ئىچىدە. وأكلوا أوراق الشجر. دەرەخنىڭكى غازاڭلىرىنى يېيىشتى. وهم صابرون راسخون في عقيدتهم. ئاشۇ 2 يىل ئىچىدە ئاشۇنداق قىيىن تۇرمۇشقا قالسىمۇ، ئۇلار ئەقىدىسىدە مۇستەھكەم، سەۋر قىلغان ھالەتتە ساباتلىق بىلەن تۇردى. متمسكون بدينهم وحبيبهم. ئۆزىنىڭ دىنى ۋە سۆيۈملۈك پەيغەمبىرىنى چىڭ تۇتۇپ، ئەتراپىدا چىڭ ئۇيۇشقان ھالەتتە تۇردى. بل زادتهم المحنة تعلقا بمبادئهم. بەلكى ئاشۇ سىناق، مىھنە دېگەن سىناق، شۇ ئىمتىھان دەيمىزغۇ، ئاشۇ سىناق ئۇلارنى پىرىنسىپىغا تېخىمۇ چىڭ ئېسىلدۇرىدىغان قىلىۋەتتى دەيدۇ. ئىسلام دىنىنىڭ پىرىنسىپلىرىغا تېخىمۇ چىڭ يېپىشىدىغان قىلىۋەتتى. وثقة بنصر الله لهم. ئاللا تائالانىڭ ئۇلارغا نۇسرەت ئاتا قىلىدىغانلىقىغا ئىشەنچىنى ئارتتۇردى. كتب الله لأغلبن أنا ورسلي إن الله قوي عزيز. ئاللا تائالا شۇنداق يېزىۋەتكەن دەيدۇ. چوقۇم، ئەلۋەتتە، مەن ۋە مېنىڭ پەيغەمبەرلىرىم غەلىبە قىلىمىز دەپ يېزىۋەتكەن، پۈتۈۋەتكەن. إن الله قوي عزيز. ھەقىقەتەن ئاللا تائالا كۈچلۈكتۇر، ئەزىزدۇر. ھېچكىم ئۇنى بۇزۇپ كېتەلمەيدىغان، تار قىلالمايدىغان، يېڭەلمەيدىغان. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.